هل لك سر عند الله بينك أنت وبين الله؟ هل لك صدقات تخفى لا يعلمها إلا الله؟ إذا كنت في هذا الرقم يلا نسي يجب صلى النبي داود صلى الله راوي خارج من صلاة شوانا بالنسبة رسول الله إنس ناوس علاقة بن صحار صديقي التميمي يا علاقة بن صحار شوانا أنه أتى النبي صلى الله عليه وسلم فأسلم أمر بعاس در خدمة محمد رسول الله صلى الله عليه وسلم أتيكم إسلام قبول يعني إسلام قبول كرنا خطر وتصور ثم أقبل راجعا من عنده أمر الإسلام قبول كرم كي مسائل هشم دينك معاملات هشم أم بدراس فنس علاقة سن واپس دبن دوران السفر أسكر أجس علاقة سن وتصور أتي أوس أخ كبير يمن يلب سمكيو سمن سيدو خور پر كتاب سوسم كيا وسم كرن بحث بو سيد كرد مدينة كتاب سوسم إسلام قبول يمن من أمس صحابيز دفرس أشي بوزم چون صاحب يعني محمد رسول الله صلى الله عليه وسلم يمشو باري خضار حتى آمين فإن عندنا مأتوها في الغيود أشي قبيل اسمت آخ مجنون آخ پاگل آزن زنجیروں سے گنڈت تھومت تو کرو پانے خیال ام سن پاگل پن کت حدس تام یہ کت حدس تام پاگل یہ کہ یہ اس تھومت زنجیروں سے گنڈت ہموں امس دس یہ زنجیروں سے گنڈمت یہ پاگل اگر ثے کن قسم خور اونمت اس کر تمس کی سزرا یہ راوی کر بیان دپان بہ رودس ترین دہن ات قبیلس مز صبح شام بہ امس سورہ فاتحہ یعنی الحمد شریف پڑھ پھوک دن پھوک اس دن کہ سورہ فاتحہ مکلو ام پہ اس پھوک سر تھوڑا کران آسس من جمع پہ اس پھوک دن تھی کہ پھوک سر تیس تر ست نیران فرماؤن فکأنما نشد من عقال دپان تری دہ بعد چھس بہ وچن کہ زن تہ آو یہ گدام من رزو مز گزراؤن یہ انسان یہ اس زن آمت اندرونی یم زن رز آس تم وچ زن گنڈنہ آمت دپان امس کور اللہ تعالیٰ شفا یابی یہ گو ٹھیک ام سند پاگل پن یہ گو ٹھیک ام سک صرف ترین دہن صبح شام سورہ فاتحہ پڑھ پھوک دن دپان یہ گو ٹھیک یم سات یمو قبیل والو وچ یہ گو ٹھیک یمو دپ اس دمو ثے ہتھ ژاوجہ انعام ہتھ ژاوجہ دمو ثے انعام دپان مگر مے روز پریشانی مے دپ خبر یہ شا حلال میانہ خاطر کن نو اتس شار سن نبی داؤد واریا بہترین کت لکھن دپان صحابہ کرام کیاز گسن دعا جلدی قبول تہذ اخ وجہ پتہ تم حلال و حرام کس مسلس اندر واریا محتاط آسان کیاز اس انسان حرام کھان تم سن دعا اللہ تعالیٰ سند دربار قبول گسن اگر سہ خانہ کعب کس صحنس اندر تہ رب العالمین دعا کر سو حدیث مبارک مشہور کہ اخ شخص واریہ دور پہ سفر کرتھ یہ دتنا آمت لچھ سوی بالآخر واتا خانہ کعبہ کس صحنس مز اتنی پن ات زور کن تلان دعاش کران یا رب یا رب یا رب تری لٹ رب العالمینس ندا دن مگر رب العالمین سے دعا قبول کران رب سس پوڑ آسان ونان ومشربه حرام ومطعمه حرام وملبسه حرام وغزی بالحرام چون کھین ام سن کھین چن حرام ام سن پلو پوشاک حرام ام سن یہ زندگی تہ گزارمز حرامس پہ ام سن دعا کت کر قبول یہ وجہ ونکس اسے دعا منگن دہ رات دعا منگن ترہ ژتجی پنژہ لچھ وہر چھنا بیک وقت پور امت مسلمہ خاطر خور دعا منگن اور قبول کیاز نہ گسن ات پت کن بوڑ وجہ کہ اس حرام خوری اندر مبتلا تو وچو کس انسان امس نا سودی کاربار ونکس کن نت کن رنگ امس لونس ست ٹچ کن نت کن رنگ امس باقی بینکنگ مسائل آتیجہ نیران یہ پن واریہ عبادت گزار مگر ام سن عبادت ام سن دعا رب العالمین سند دربار قبول گسان دپان صحابہ کرام ہند طریقہ کار کیا اس یہ امی دہ آمت اسلام قبول کرمت تری دہ گئی امس اسلام قبول کرمتس یہ ووت ات قبیلس نش یہ دس پھوک دن امس ترین دہن یہ گو ٹھیک یہ دس دمو ثے ہتھ ژاوجہ انعام
هات صاوجي دموي طوافز مز ماري مونا راتني يلو بوري دارك تقبت محمد رسول الله صلى الله عليه وسلم اتز مسلوشي يتكر مهاز كلا يتكر معاملة دماغ سنة دوان دات انا مسلوشي چينز اشاز ميني قدر حلال كن حرام نبي كريم فرمو صلى الله عليه وسلم فرمز لخص حرام شركية قلمات بيت كمسر فوق ديوان دل بچت دمان بوس كون بچت دمان مال كون تابحال يجي حلال چينز جتے سورہ فاتحہ پڑھت تے قرآن پڑھتے اس پر چین پتر جی حلال اس لیے اتمسل